توغرا، ھازىر ئامېرىكا خىتاي ئارىسىندىكى مۇناسىۋەتلەر بارغانسېرى يىرىكلىشىۋاتىدۇ. بۇ ئىككى دۆلەت دۇنيانىڭ ئەڭ چوڭ ئىككى دۆلەت، ئەڭ چوڭ ئىككى دۆلەتنىڭ ئارىسىندىكى زىددىيەت چوقۇم دۇنيانىڭكى ھەر ساھەسىنى تەسىر يەتكۈزىدىغان بىر نېمە، بىر مۇناسىۋەت. مىسالغا، سىياسىي، ئىقتىسادىي، تىجارەت، خەۋپسىزلىك، پۈتۈن ساھەلەرگە تەسىرىنى يەتكۈزەلەيدىغان بىر خىل مۇناسىۋەت. شۇنىڭغا بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىندىكى بۇ يىرىكلەشكەن مۇناسىۋەتكە دىققەت قىلىش ناھايىتى مۇھىم بىر ئەھۋال بولىدۇ. بولۇپمۇ ماۋۇ 20-چىسلا، 21-چىسلادا ئامېرىكا ئاقساراي تەرەپتىن ئېلان قىلىنغان مۇشۇ ئامېرىكىنىڭكى خىتاي ئىستراتېگىيە پىلانى دېگەن بىر ھۆججەتنى چىقارغان بولدى. بۇ ھۆججەت ھەر ھالدا بۈگۈنگىچە ئىككى دۆلەتنىڭ ئارىسىندىكى مۇناسىۋەتلەر داۋام قىلغان بۇ بۈگۈنگىچە ھەر ھالدا ئەڭ ئوچۇق، ئەڭ نىشانى ئەڭ ئوچۇق ۋە شۇنداقلا پىلانلىرىمۇ ئەڭ ئوچۇق ۋە خىتاينى رەسمەن بىر ئىستراتېگىيە رەقىب دەپ كۆرۈپ قىلىنغان بىر ھۆججەتتۇر. بۇ ھۆججەت ئاساسەن 2017نىڭكى 12-ئايدا ھازىرقى ھۆكۈمەتنىڭ، ئامېرىكىنىڭ ھازىرقى ھۆكۈمىتىنىڭ چىقارغان ئامېرىكىنىڭكى مىللىي ئىستراتېگىيە خەۋپسىزلىك ھۆججىتىگە تاياندۇرىدۇ. بۇ ھەر يېڭى بىر ھۆكۈمەت ماۋۇ ھاكىمىيەتنىڭ بېشىغا كەلگەن چاغدا مۇشۇنداق بىر ئامېرىكىنىڭ مىللىي خەۋپسىزلىك ئىستراتېگىيىسىنى ئالاقىدار قىلغان بىر ھۆججەتنى ئوتتۇرىغا چىقىرىدۇ. بۇندىن ئەۋۋەلمۇ نۇرغۇن ئوبامانىڭ ھۆكۈمىتى بولسۇن، جورج بۇشنىڭ ھۆكۈمىتى بولسۇن، كلىنتوننىڭ ھۆكۈمىتى بولسۇن، بۇلار ھەممىسى چىقارغان. چىقارغان چاغدا نىشاننىمۇ ئوچۇق كۆرسەتمىگەن. يەنى ئامېرىكىنىڭكى پۈتۈن دۇنيادىكى مەنپەئەتىگە چېقىنىدىغان ياكى ئامېرىكىنىڭ ئورنىنى ئالىدىغان ھەر قانداق كۈچنى يوقىتىمىز ۋە ئۇلارغا رۇخسەت بەرمەيمىز دەپ يازاتتى. جورج بۇشتىن كېيىن بىراز ئېنىق يېزىشقا باشلىدى. ئوباما ۋاقتىدا يەنە بىر يوشۇرۇن يازغىلى باشلىدى، ئەمما بۇدا ترامپ ھۆكۈمىتىنىڭكى بۇ ھۆججىتى ئوچۇقلا يېزىلدى. يەنى خىتاي ۋە رۇسىيە ئامېرىكىنىڭكى ئىستراتېگىيە رەقىبى. يەنى ھازىر مەن دەۋاتقان بۇ يېڭى خىتايغىلا قارىتا ئېلىپ بارغان بۇ ئىستراتېگىيە ھۆججىتى دە تېخىمۇ بىر ئېنىق بىر ھۆكۈملەرنى بەرگەن بولدى. ۋە شۇنداقلا ئامېرىكىنىڭكى مەنپەئەتىگە چېقىنماسلىق دەۋاتىدۇ. ئامېرىكىنىڭ مەنپەئەتى نېمە دېگەندە، ئامېرىكا خەلقىنى قوغداپ قېلىش، ئامېرىكىنىڭكى ياشام ۋە شۇنداقلا تۇرمۇشنى، ياشام تارزىنى قوغداپ قېلىش. ئۇنىڭدىن باشقا ئامېرىكىنىڭكى گۈللىنىشى، جانلىنىشىنى قوغداپ قېلىش. ئۇنىڭدىن كېيىن ساھىب بولغان كۈچ بىلەن بۇ خەۋپسىزلىكنى قوغداپ قېلىش. ۋە شۇنداقلا ئامېرىكىنىڭكى دۇنيادىكى تەسىرىنى قوغداپ قېلىش. ئەگەردە بۇ تۆتىگە بىر ھۇجۇم قىلغان بولسا، ئامېرىكا بۇنىڭغا قارشى چىقىش بىر شارائىت، نېمە، بۇنىڭغا قارشى چىقسا، بۇ بىر مەجبۇرىيەت. چۈنكى ئۇلۇس دۆلەتنىڭكى مۇشۇنداق بىر ئالاھىدىلىكى بار. شۇنىڭغا بۇ خىتايغا قارىتا قانداق نىشانى بار دېگەن ۋاقتىدا، ئامېرىكا ئۆزىنىڭكى پۈتۈن ئورگانلىرىنىڭ كۈچىنى كۈچلەندۈرۈش، شېرىك دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى كۈچلەندۈرۈش ۋە خىتاي تەرەپتىن كەلگەن بۇ مەيدان ئوقۇشقا قارشى قويالايدىغان كۈچنى تەشكىل قىلىش. ئۇنىڭدىن كېيىن پېكىن تەرىپىمۇ مۇشۇ ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە، ئامېرىكىنىڭ شېرىك دۆلەتلەرنىڭ مەنپەئەتىگە، بولۇپمۇ مىللىي مەنپەئەتلەرگە چېقىنىدىغان بۇنداق ئىشلارنى ئالدىنى توختىتىش، ئالدىنى ئېلىش. شۇنىڭ بىلەن بۇ خىل ئىستراتېگىيە رىقابەت ئەسلىندە بۇ مۇسابىقىدىكى ئۇ رىقابەت ئەمەس. شۇنداقلا بىر دۈشمەندىن دۈشمەنگە قارشى بىر رىقابەت دېگەن مانا بۇ يەردە چىقىپ تۇرىدۇ. پەقەت يەنە ھۆججەتتە ئوچۇق دەۋاتىدۇ. بۇ خىل رىقابەت چوقۇم بىر توقۇنۇشلۇققا ۋە جەڭگە سەۋەب بولمايدۇ دەۋاتىدۇ. ئامېرىكىنىڭكى يەنە بۇ ھۆججىتىندە خىتاينىڭكى، يۈكسەلگەن خىتاينىڭكى ئېلىپ بېرىۋاتقان سىياسىتى ئامېرىكىنىڭ مۇشۇ ئىقتىساد جەھەتتە مەيدان ئوقۇنۇۋاتىدۇ دەيدۇ. ئىككىنچىسى، ئامېرىكىنىڭكى قىممەت قاراشلىرى خىتاي تەرەپتىن مەيدان ئوقۇنۇۋاتىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭكى خەۋپسىزلىك مەنپەئەتىگىمۇ خىتاي چېقىنىۋاتىدۇ دەيدۇ. بۇ ئېغىر بىر نېمە، بۇ ئېغىر بىر ئەيىبلەش. بۇ دۆلەتنىڭ ئاساسەن مەنپەئەتلىرىنىڭ ھەممىسىگە چېقىندى دېگەن مانا چىقىۋاتىدۇ بۇ يەردە. بۇنىڭ ئۈچۈن ئامېرىكا بۇنىڭغا قارىتا ئەبەي دېگەندەك تۆت تەرەپتىن، يەنى ئامېرىكا خەلقىنىڭ مەۋجۇدىيىتىنى، ياشاشنى ۋە نېمە، ئۆرپ-ئادەتلەرنى قوغداپ قېلىش، ئامېرىكىنىڭ باياشات ھالىنى قوغداپ قېلىش ۋە شۇنداقلا تىنچلىقنى يارىتىش ۋە ئامېرىكىنىڭكى ئىناۋىتىنى ئۆستۈرۈش دېگەندەك بىر سىياسەتنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئەمدى بۇ خىتاي تەرەپتىنمۇ بۇنىڭغا ئىنكاس بار. نورمالدا شۇ ئامېرىكا يالغان گەپلەر بىلەن، يالغان سۆزلەر بىلەن خىتاينى قارىلاپ، خىتاينىڭ تەرەققىياتىنى توختىتىش ئۈچۈن تىرىشىۋاتقان ۋە ئوتتۇرىغا قويۇۋاتقان بىر خىل سىياسىي ھۆججەت دەۋاتىدۇ. 5-ئاينىڭ 24-ىدە خىتاينىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىمۇ بۇنىڭغا ئوچۇق دېدى. دەيدۇ، ئامېرىكىنىڭ بۇ قىلمىشلىقى ئەسلىندە ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتنى يېڭى تىپتىكى ۋە يا يېڭى بىر خىل سوغۇق ئۇرۇشقا ئېلىپ بېرىۋاتىدۇ دەيدۇ. دېمەك، خىتاي تەرەپتىمۇ بۇنىڭ بىر يېڭى سوغۇق ئۇرۇش دەپ چۈشەنگەنلىكى ۋە زېھنىيىتىنىڭ ئاشۇنىڭ بارلىقىنى ھېس قىلدى دېسەك بولىدۇ. ۋاڭ يىنىڭ دېگىنىگە قارىغاندا، بۇ خىل ئامېرىكىنىڭ بۇ خىل ئېلىپ بارغان سىياسىتى ئەسلىندە تارىخنىڭ چاقىنى ئارقا تەرەپكە يېتىلەپ مېڭىۋاتىدۇ دەيدۇ. شۇنىڭغا ئىككى دۆلەتنىڭ سەرخىللىرى ئوتتۇرىغا چىقىپ، ئامېرىكىنىڭكى بۇ خىل سىياسىتىگە قارشى چىقىش لازىم دەۋاتىدۇ. يەنى ئامېرىكىنىڭ سەرخىللىرىمۇ ئامېرىكىنىڭ خىتايغا قارىتا سىياسىتىنى توختاتسۇن دەۋاتىدۇ. ۋاڭ يى يەنە ئوچۇق دەۋاتىدۇ، بىز ئامېرىكىنىڭ يېرىنى ئېلىشنىڭ ھاجىتى يوق. بىز ئامېرىكىنى ئۆزگەرتىشنىڭكىمۇ ھاجىتىمىز يوق دەيدۇ. ئەمما ئامېرىكا تەك تەرەپلىك خىتاينى ئۆزگەرتىمەن دەپ قوپمىسۇن ۋە شۇنداقلا 1.4 مىليارد خىتاينىڭ مودېرنلەشمە، يەنى زامانىۋىلەشمە باسقۇچىنى توختىتالمايدۇ دەيدۇ. بۇنىڭدىن سىرت باشقا خىتايلارنىڭ تولا دەيدىغان بىر گېپى بار. ئامېرىكا ۋە خىتاي ئەگەردە ھەمكارلىق قىلسا، ھەر ئىككىسىگە پايدا بار. ھەمكارلىق قىلمىسا، يەنى توقۇنۇشۇپ، ئۇرۇشۇپ قالسا، ھەر ئىككىسى زىيان چىقىدۇ دەيدۇ. ئەسلىدە ھەممىمىز بىلىمىز، ئامېرىكا خىتاي ئەگەردە ئارىسىدا بىر جېدەل چىقىپ قالسا، خىتاي ئەڭ چوڭ زىيان تارتىدۇ. خىتاي بەلكى چۈۋۈلۈپ كېتىدۇ، كوممۇنىست پارتىيە بەلكى يوقىلىپ كېتىدۇ. ئەمما ئامېرىكا بەلكى يارا ئالغان بولىدۇ، ئەمما ھېچ بولمىسا بۇ خىتاينىڭ دېگەندەك ھەر ئىككى تەرەپ زىيان تارتىدۇ ۋە يارىلىنىدۇ دېگەن بىر نەتىجە چىقمايدۇ، ھەممىمىز بىلىمىز بۇنى. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى مۇشۇ 2002دە خىتاينىڭكى خىتاي كوممۇنىست پارتىيىنىڭ 16-قۇرۇلتايدا ئوتتۇرىغا قويغان بىر مۆلچەرلىمە بار. يەنى 20-ئەسىرنىڭكى باشتىكى 20 يىلىغىچە خىتاينىڭكى مۇشۇ ستراتېگىيە پۇرسەت ۋاقىتلىرى، پۇرسەت دەۋرلىرى دەپ چۈشەندۈرگەن. ئەمما بۇ پۇرسەت دەۋرى تۈگىدى. ئەمدى خىتاي بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت ئەمدى يىرىكلىشىشكە باشلىدى. بۇ نەگە بېرىپ توختايدۇ؟ يا خىتاي ئۇتىدۇ، يا ئامېرىكا ئۇتىدۇ، ئەمما ئەڭ كۆپ ئۈچىنچى خىل ئارىسىدىكى، بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى ئۇرۇش جېدەللەر كۆپىنچە زاماندا يامانلاپ ماڭىدۇ. بەزەن، بەزى ساھەدە، بەزى ئېھتىياجدا، بەزى بىر ۋەزىيەتتە ھەمكارلىق قىلىدىغان ئەھۋاللار بولىدۇ. نەتىجىدە 21-ئەسىر كىرگەن چاغدا دۈشمەن دېگەن ئۇقۇمنىڭ كۆپ ئۆزگەرگەنلىكىنى كۆرۈۋاتىمىز. ئىككى دۆلەتنىڭكى ئارىسىدىكى بۇ خىل زىددىيەت، بۇ خىل يىرىكلىشىش زىددىيىتى نەتىجىدە ئۇرۇش چىقارمايدۇ، ئەمما شۇنداق بولسىمۇ، ئۈچ خىل ئېھتىمال بار. بىرىنچىسى، ئۇرۇش جەريانىدا خىتاي ئۇتۇپ چىقىش. بۇ ھەقتىمۇ نۇرغۇن ماقالىلار بار، نۇرغۇن كىتابلارمۇ بار. ئىككىنچى خىلى، ئامېرىكا خىتاينى تىزگىنلەشتۈرۈپ، ھاكىمىيەت تەسىرى ئاستىغا ئېلىش. ئۈچىنچى بولسا، بۇ ھازىرقى مەۋجۇدىيەت داۋام قىلىش. يەنى بىر ئۇرۇشۇپ، بىر سوقۇشۇپ، مۇشۇنداق بىر سىزىقتا داۋام قىلىش ۋە ئۇزۇن داۋام قىلىشنىڭكى ئېھتىمالىمۇ بار. ئەمدى بۇ ئۈچىنچى خىلدا شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەسىلىسى نېمە بولىدۇ دېگەن ۋاقتىدا، ئەسلىدە داۋاغا بەزى ئىمكانلارنى ياراتماقتىدۇر. يەنى ئۇيغۇر مەسىلىسى بۇرۇنقىدەك ئىنسان ھەقلىرى مەسىلىسىدىن ھالقىپ، ھازىر ئىستراتېگىيە مەسىلىسىگە يۈكسىلىشنىڭكى ئېھتىمالى پەيدا بولۇۋاتىدۇ. يەنى ئۇيغۇر مەسىلىسى ئامېرىكىنىڭ، غەرب دۆلەتنىڭ، ئامېرىكىنىڭ شېرىك دۆلەتلىرىنىڭكى قىزىقىدىغان ۋە ئالاقىدار قىلىدىغان بىر مەسىلىگە ئايلىنىۋاتىدۇ. ئۇيغۇر داۋاسىمۇ ۋە داۋانى ئېلىپ بېرىۋاتقانلارمۇ بۇنداق بىر پۇرسەتنى ياخشى تۇتۇپ، بەلكى ئۆزىنىڭكى مۇددىئاسىنى، ئارزۇسىنى، نىشانىنى ئەمەلىيلەشتۈرىدىغان بىر خىل پۇرسەتلەر كېلىۋاتىدۇ دەپ كۆرسەك بولىدۇ. ئەمما ئاڭلىق، قابىلىيەتلىك، تەجرىبىلىك ئىنسانلار بۇنداق پۇرسەتنى تۇتالايدۇ. شۇنىڭغا ئادەملەر يېتىشمەك لازىم. تەييار ئادەملەر يوق. بىر چەتتىن يېتىشتۈرمەك لازىم، بىر چەتتىن ئوقۇتۇش لازىم. ئالدىمىزدىكى بۇ 20 يىل ئىستراتېگىيەلىك بىر پۇرسەت يىللىرى. شۇنىڭغا بۇ پۇرسەتنى تۇتالىسا نەتىجە ئالىدۇ، تۇتالمىسا ئۇ زامان ئۇتۇپ بېرىدىغان گەپ. خەير خوش.